እንድሕር ደቂ ኣለኻ ኢትስ ኦኬ ኣብ ጣዕሞኩም ግዜ ትርእይዎ ተሰሪሐ ብዚ ፅቡቅ እንድሕር ደይ ሰሪሑ ተፃጊመ ግዜ ዝገብሮ ዘለኹ ሰንዑ ሪኮርድ ምግባር ቁርብ ክሽገር እየ እንኳዕ ብሰላም ተመለስኩም እቶም ሕጂ ትምለሱ ዘለኹም እንደገና ገለ መልእኽቲ ግበርለይ ነቶም ዝሰደድ ኩሎም ተመሊሳ ምህላዋ ኦኬ እንታይ ኢና ንብል ዘለና እዚኦም ብፀታዊ ርክብ ድላብዑ ዓይነት ሕማማት ስጋዕ ክንደይ ኣዕነውቲ ምዃኖም እንታይ ክንጥንቀቕ ግባኣና ብዛዕባኦም ኢና ሎሚ ክንዝቲ ናይ እዚኦም ነገር ምፍላጥ ማለት ብዛዕባ እዚኦም ምፍላጥ ማለት ብዛዕባ ገዛ ርእስና ጥራሕ ደይኮነስ ንድሕር ሕጂ እውን ነቲ ድመፅእ ወለዶ ናይ ኣትሊስት ኣብ ድሓ እንድኾነ መርገፂ ኣብ ድሓ እንድኾነ ንቕሓት ክነእትዎ ይሐግዘና ማለት እዩ ሶ እዚኣ ብትግርኛ እንታይ ትበሃል መና ኣሎ ክነግረኒ ዝኽእል ሴፌለስ ብትግርኛ እንታይ ዝበሃል ትፈልጥዎ እንድሕር ኣለኹም ታንክ ዩ ኩላትኩም ኦካይ ብዛዕባ ሴፊልስ ኢና ሎሚ ክንማር ሴፊልስ ገረ ክኣቱ ከለኹ ናብዚ ፕሮግራም ካብ ፍንጣጣ ድዩ ሓቀይ ጅግል ኣይኮነን ፍንጣጣ ይምሽ ፍንጣጣ መስለኒ እቲ ትግርኛ ብትግርኛ እንታይ ከም ድበሃል እንተዳ ፈሊጥናያስ ቁርብ ክነቋርኖ ንኽእል ኢና ምስቲ ኣብ ዓድና ድረኣዩ ልምድታት ገለ ኣነ ክዝክሮ ኣብ ሚድል ስኩል ሃይ ስኩል ገለ ኮይና ብዛዕባ ሄልዝ ኤጁኬሽን ክንምሃር ከለና ዋላ ተሽሙ ፍንጣጣ ጅግል ገለ መለ ተባሂሉ ክንምሃር ከለና ኣብ ርእሲ እዚ ዝነበረና ፅላኣት ወይ ከምኡ ዳኣ መሰለ ፈርስት ኤድ ወይ ክንምሃር ከለና ኣይ ቲንክ ብዛዕባ ሄልዝ ኤጁኬሽን ክንምሃር ከለና እቲ ስቲግማ ወይ ከዓኒ ከምኡ ምሻሎ ድኾነ ሰብ ብዛዕባኡ ክዛረብ እውን ጉሉፅነት ደይብሉ ገለ ከምዚ ኣዝዩ ፍንጣጣ ዘለዎ ሰብ ምስ ሓደ ካብ ንቡር ወፃኢ ናብራ ዝነብር ዚ ዓይነቱ ሰብ ጌርና ነተኣሳስሮ ነበርና ኮይኑ ይስምዓኒ ከምኡ ድዩ ሓቀይ ርግፀኛ እየ ኣብቲ ናተይ ግዜ ዝነበሩ ሰባት ብዛዕባ እዚ ክንዛረብ ከለና ፍንጣጣ ጅግል ገለ ኣብ ምሰሉ ምስ ኣጠቃቅማ ኮንዶም ገለ ተባሂሉ ትምህርቲ ድወሃበሉ ዝነበረ ኣብ ቤት ትምህርታት እንዳኸድካ ክዝረብ ከሎ ብዙሕ ተቐባልነት ኣይነበሩ እንቲ ሕብረተሰብ ክነቕሓሉ ዝግብኦ ይነቕሓሉ ይነበረን ኣብዚ ብድኸፈአ ጥርዙ ፍንጣጣ ሓደ ካብቶም ኣዝዮም ድኸፍኡ ዓይነት ሕማም ብፍላይ ከዓ ንደቂ ኣንስትዮ ብፍላይ ከዓ ንደቂ ኣንስትዮ ኣብዘየለ ወጥሪ ክእትወን ዝኽእል ዓይነት ናይ ፆታዊ ርክብ ድርላባዕ ሕማም እዩ እንተ ደኣ ነዚ ልቢልና ደይኣሊናዮ እንተ ደኣ ነዚ ብእዋኑ ደየለሊናዮ ኣብ ግዜ ፀታዊ ርክብ ደድለ ጥንቃቕ እንተደኣ ደይገርና ብዛዕባ ገዛ ርእስና ደይኮነስ እንድሕር ሕጂ ንድመፅእ ወለዶ ከዓ ፅቡቅ ጌርና ዓፍራ ንርግፆ ኣለና ኢድና ሰዲድና ክነውፅኦ ዘይንኽእል ገድሊ ይኸውን ማለት እዩ ቀፂልና ክንሪዮ ኢና ሓደ ገለ ካብቲ ክገልፆ ድፀናሕኹ ጥንሲ ንክጠንስ ትሽገር እዚ ድማ እንተደኣ ሒዝካ ነቲ ድመፅእ ዘሎ ብዘይካ እቲ ጥንሲ ምሽጋር እንተደኣ ጠኒስካ እቲ ቆልዓ ነቲ ሕማም እቲ ክስከም ዘሎ ተኽእሎ ይዓብ ሞኒ ኣብ ገና ኣብ ማህፀን ክንከሎ ሞት ከጋጥም ይኽእል ከምቲ ዓንቲ ወይ ደርእዮ ዝነበሩ ክደይታ ብዙሕ ሰላም ዝኽእልእ ንድሕር ሕጂ ንወለዶካ እንዳሸገረ ድመፅእ ዓይነት ብድሆ እንዳኾነ ይኸይድ ማለት እዩ ሶ እስኪ ብዛዕባኡ ገለ ነገር ንርአ እዚ ከምዚ ንሪኦ ዘለና እቶም ምልክታቱ ኣይ ቲንክ ሓደ ካብቲ ክፅላዕ ድገብሮ ወይ ብዙሕ ግዜ ፍንጣጣ ክበሃል ከሎ ከም ሓደ ደይንቡር ወይ ኣሸጋሪ ገይሮም ክወስድዎ ወይ ክንወስዶ ዝገብረና ከም ሕብረተሰብ እቲ ኣብኡ ድረአ ገፀ ባህሪ ማለት እዩ እዚ ኣብ ብልዕቲ ክኸውን ይኽእል እዩ እዚ ቁስሊ ድመስሊ ንሪኦ ዘለና እዚ ኣብ ኩሉ ሕቆና ቆርበትና ገለ ክኸውን ይኽእል እዩ እዚ ኣብ ቆርበትና ዩ ከምዚ ንሪኦ ዘለና ትራፖኖማ ፓሊዶሚ ዝበሃል እቲ ባክቴሪያ ነዚ ዝሰርሖ ወይ ነዚ ዝፈጥሮ ስፒሮኬት ከዓ ይፍለጥ እዩ ንዓና ደገድሰና እንታይ እዮም እቶም ምልክታት እንታይ ድገብርና እዚ ክንለልዩ ክንክእል ኣለና እዚ ደረጃታት ኣለዎ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ተባሂሎም ዝፍለጡ ደረጃታት ኣለዎ
حجي قوسلي خفطر كله كم حاجه كبب دبله ترر دبله بزح كانزا داي بلو عبد كباب بلعتنا كرأي خيلي تي كم زازا ملك تنري على لنا تعصرت بالدلا إذا قصلي زوم مسكونت عبد كباب أفنا وي بلعتنا كابد الرأيو توم قصلي كببتيهم درقيهم كان زخ عبد زحية بلومن ولا توي كيم سي كان زاي بلومن أيح من نانيو زيهم عبد كدما إجر خاب نري أم مرتي دحر عبد كلا أيد ما نكم زنري على لنا بزح نت عبد عبد استفل عليك فلنا أكلتنا بفلك عبد أداونا درأي مالتي. التسالس هاي تدخل في أخا قد سيلا خبره هاي أب حنقولنا أب لبنان كخيط كله مالتي. سلازي إزي كان بعال حانات نا حانات تسأكيد مثل أبزي بدتنف حناي زناي تسأكي أب بسر زون قصل زيوم كا تقصل دي حمم قن حانات تي تسأكيد فترة لنا أب تشتشنا خون خليو أب كواب بلعتنا خون خليو إتوم تسأكيد فترة لنا أب دعم سول حمامات بتعم بزعق زي أخا بدرأي مالتي. رسنا قبل الكهرباء اللي نحرق جنينو فيتيك بتعمل دخم كتكون تخلي قازن نحرق حزك على يوتس أو قرقة تخسر كابز دع بس غا ناب حنقول كان ناب كالوت عبيتي هواسات كان بعل سلام كبدي لبي سامبو عبيلو خاك خير خالي بملكع درجة ناي في من لبوع نحرقين أيو الزحمام زي عبتك قدامي درجة خلو بزح تلابعي أيكون سوري عبتك قدامي درجة خون خلو بزح تلابعي كم تعقدي مدرجاتك هو أتى chancellor بحال أتى قصلي مالتي داي حمم قصلي ulcer قصلي خلص جن أخا أيح مكاني مهنياته نتما بزوري دلو متنتا زيادة سلزعنوم تملقت كافت قصلي ناب عند حقوقه ويكان ناب أمره خايد دلو تقوله بتعم الدروت سلو تقول أبزيد درجة زي بتعمي سيفيلز أبزيد درجة زي أبتم أقدمنا درا أنايو قدامت سقاب تشعات سومن قال دلو تقول جزي انت دا اتاو ركب غيركا از فيروس نايز باكتيريا از تسكا مخلقه نعاها طرح كياكل ابزريا خا نعاها مسخا كونتاكت از غبره خاني بقليلو ابديتد اللي وترخاتو بالطعم تلاباعي بقلل دبلت كلابع دقل عينت حمامي مالتي سو ازي ابت السر افتي نقعد لو افتقس لزلو انت دا تنكيفكا ويبو انت دا تتناخيفكا نمرق دلو كفالنا اكلاتك انت دا قيدو يو خون دخل سلازي انت دا ازو قص اللي نبلو دلنا اب بلعتنا يقوال انستيتي اب تي كنافرنا بلعتي كوينو انا يود تبعثاكا اب دقة ويكا تي ساكرتم نبلو ويكا قفو كرتسيت نايت بلعت انت دا اخوينو اتو قص لابو دولو اب قزيت ساتاو ركب بتا او دفتر فساس ويكا ميكس نبلو تاتسيرو بقليلو نتي متسامتي كتقعو يخل انت دا اخو مخينو ولا كوندمو نايك حق زكاني عبد الجند حرا لوينو اي دون نو تا ساينس نايزي ابو خميه بسقع كوندو جن انت غينا جن ولا كوندم غير كاخد حنا كايكلني از حمام زنت لك اب قدامي مترخ كان رخيب كاي كتكيد كتحكم يدلك كحكمو زلزق سلازي اب اف انت على لوينو زي قديم زبلكو اب بلعتناي ودن قال انت راخيني اب اف انت راخيني قا بغل الجبل بمسعى نورمال كيسينغ ام ان شاء الله بناي تصاوي دغنا ملكو عندي مسعام كلابع يخلي مالتي كابزم كريم صنحنا بمولهم دارغا ربعي نابكال اي درجه يمعبلو تم ترف ثلاثه ربع كن اكلاتنا سرعتهم كل خلنا اكلاتنا بعل خطفهم يخلي دبزو حسابات كان كيدوم نز نغير زمسللي اي دون نو كنديد اكل كابانا كم حبره تسب زعباز نقحت علينا كن كيدوم اتي رديت كروخ بيقولوا بيبلوم كاي حكم مالتي تمام بزخل اي درجه نري ام ملكتات كم صقر مرقاف غورو رخا بزح غزي صيلك حمكا كله اب افنچاها اب افكا اب بلعت دقنستيو صعدا كم زناي باتش ويكا كانديدا ويكا ناي فانغاس ملكتات كتر خلخا رسني قنزار سي ناي قربت نطبطاب دلوهم انفرور كوصا كله راش مسو مستنفرور ناي مقح بحر خاري كله مالتي اب بالعتيق انت عنتو يا قدما بيلنا دراني توم ليجند بحال ويكا مقلات كريو خوليوم صحاق فطر يقوليوم مسو قلقله دماري كمز وارت ويكا طوب ادقد مسل نغرات كمصو يقوليوم ازي فيروس allo نتي طوب ادقد مسل تفطر فيروس اسو غن ايكونا نزارب دلنا غنعو اي مسلي مالتي سلازي اتي طوب ادقد مسل قسلن اتي ناي قربت انفرور انفرور دبلنا مقح دلون نازيوم كلاب يقوليوم ولا بز درجه زي مالتي أبزنت لا بتصح أبسال ساي درجة أنت لا بتصح خلقها تي نزي حليفه نو أمورها
مالت حنقولك نلبخا كتكع يجمر مالتي فنتاتا قال خابتي تاتا دقبرو كينيوتي نعاقا ناي سرعة من ربح من دخم حليفو نتم عبيت دبهالو هواسات نعاقا كالاتكا بعال أمرو لبي كي أزي سلام كبدي نعاقا يغابدي سلام كبدي سامبو قال دا مسولو دتا عمقتكو عمي جمر أبزق وان زقن تلابعي كونن أوريدي أب نفسخا كافتم كلاب علم دخل بوتا تأليس أب نعاقا يدد كعاقا نعاقا يدد دخمكا الزقن تكل عدم تقل قزيد وصدولو يعني حقريكمي كم زدرانا يو تقدم اي ستيج سقاب سلسة ورح قوة صديق ال اتكال اي ستيج كاب ورحي سقاب حسرت سومون كل التورحن كابتا ده كابتا انفكشن دلو اقزي مالتيو كل التورحن سوم كل تسومون ان قوة صديق ال اتدحر ايدو لقزي اقن سقاب حسرت عامش عامل دلو اقزي ايكم اندال الدمع بل سو حنسا مس حزكا نخقد فكا بتعمق عبد الشكر كان قرات مالتيو سلزي امتش رشا زيرو زيرو وي تعور وي نسمع تقوارت وي عمرها كم تدل تسحت كم تدل خوانيك إلين زغل زبدهم سمتة موتي متة مالتي أوكي بارنا في تسلسل سيد خيدي قدمي